أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇختەسەرۇ فىقھىس ساۋم، روزىنى چۈشىنىش قوللانمىسى دېگەن بۇ كىتابچىقىمىزنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، تۆتىنچى بابقا كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. مۇسەننىپ دەيدۇ: الباب الرابع، مفسدات الصوم، وما يكره للصائم، وما يباح له، وفيه فصلان. الفصل الأول، ما يفسد الصوم وما لا يفسده. الفصل الثاني، ما يكره للصائم وما يباح له. تۆتىنچى باب، روزىنى بۇزۇپ قويىدىغان ئامىللار ۋە روزا تۇتقان ئادەمگە مەكرۇھ بولغان نەرسىلەر ۋە ئۇ روزا تۇتقۇچىچۇ مۇباھ بولغان نەرسىلەر. بۇنىڭدا ئىككى پەسىل بولغان بولۇپ، بىرىنچى پەسلىسى روزىنى بۇزىدىغان ئامىللار ۋە بۇزمايدىغان ئامىللار. ئىككىنچى پەسلى روزا تۇتقان ئادەمگە ئېنى قىلىش مەكرۇھ بولغان ۋە ئۇنى قىلىش دۇرۇس قىلىنغان نەرسىلەر. بىرىنچى پەسىل، ما يفسد الصوم وما لا يفسده. يەنى روزىنى بۇزۇپ قويىدىغان ئامىللار ۋە ئۇ روزىنىچۇ بۇزمايدىغان ئامىللار. ئۇ قايسى قايسى دېگەندە، ما يفسد الصوم ويوجب القضاء. روزىنى بۇزۇپ قويغان ئامىل، بۇزۇپ قويىدىغان نەرسە ۋە ئۇچۇ قادانى، كېيىن بۇ روزا بۇزۇلغاندىن كېيىن ئۇنىڭكى قازاسىنى قىلىش لازىم بولىدۇ. قازاسىنى قىلىش ۋاجىپ بولىدۇ. ئۇ قادانىچۇ لازىم تۇتىدىغان، قازانى ئىجاب قىلىدىغان نەرسىلەر. كېيىن قازاسىنى قىلمىسا بولمايدىغان مانداق ئەھۋال. بىرىنچى، تناول الطعام والشراب عمدا. قەستەن يېيىش، ئىچىش، يېمەك-ئىچمەككە بېرىلىش. قەستەن يېيىش ئىچىشكە بېرىلىش. من أكل أو شرب مما يتغذى به متعمدا وهو ذاكر لصومه فإن صومه يبطل. بىر ئادەم قەستەن ئېنىڭ بىلەن غىزاغا ئائىت بولىدىغان، غىزالىنىدىغان نەرسىلەرنىڭ ئۆزىدىن مەيلى يېسۇن، مەيلى ئىچسۇن. ئۇ ئادەم ئۆزىنىڭ روزىسىنى ئەسلەپ تۇرۇپ تۇرمىسا، ئۇنتۇپ قالغان ئەھۋال يوق. ئەقلى ھوشى، خاتىرىسى جايىدا ئىكەن. ئۇنىڭ ئۆزىنىڭ روزا تۇتقانلىقىنى ئەسلەپتۇ، ئۇنتۇپمۇ قالماپتۇ. ئەمما يەپ قويۇپتۇ يا ئىچىپ قويۇپتۇ. ئۇنىڭ روزىسى بۇزۇلىدۇ دەيدۇ. سەھۋەن بولغان بولسا ئۇنىڭ يولى باشقا ئىدى، ئەمما قەستەن بولغاندىكىن ئۇ روزا تۇتقانلىقىنى ئېسىدە بار تۇرغان تۇرۇقلۇق يەپتۇ ياكى ئىچىپتۇ. ئۇ غىزاغىلا ئائىت نەرسە بولغان بولسا، ئۇنىڭ روزىسى بۇزۇلىدۇ. الدليل من الكتاب. بۇنىڭغا بولغان قۇرئانى كەرىمدىن بولغان دەلىل ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تەۋەنكى سۆزىدۇر. وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. يەڭلار، ئىچىڭلار، ھەتتا سىلەر ئۈچۈن ئاق يىپ قارا يىپتىن ئايرىلغان قەدەر دەيدۇ. يەنى تاڭ قاراڭغۇسى، نېمىدىن، بۇ سۈبھى تاڭ قاراڭغۇسىدىن روشەن پەرقلەنگەن قەدەر يەڭلار، ئىچىڭلار دەيدۇ. يەڭلار، ئىچىڭلار، ھەتتا روشەن بولغاي سىلەرگە ئاق يىپ قارا يىپتىن. يەنى نېمىدىن؟ تاڭدىن. ئانىڭدىن كېيىن روزىنىچۇ تا كېچىگىچىلىك، يەنى كۈن ئولتۇرغۇچىلىك تامام قىلىڭلار. بۇ ئايەتنىڭ روھىغا بىنائەن، بىر ئادەم مۇشۇ ئارىلىقتا قەستەن يەپتۇ يا ئىچىپتۇ، ئۇنىڭ روزىسى باتىل. وجه الدلالة. أن الله تعالى قد أباح الأكل والشرب إلى طلوع الفجر، ثم أمر بإتمام الصوم إلى الليل، وهذا معناه ترك الأكل والشرب في هذا الوقت. ھەقىقەتەن ئاللا ئەززە ۋە جەل تا ئاش تاڭ يورۇغانغا قەدەر، يەنى سۈبھى سادىق كىرگەنگە قەدەر يېيىش ئىچىشنى دۇرۇس قىلدى. سۈبھى سادىق كىردىما، خالاس. ئۇ ۋاقىت ئۇنىڭ ۋاقتى تۈگىدى، يېيىش ئىچىش بولمايدۇ. ئانىڭدىن كېيىن بۇيرۇدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا روزىنى تولۇق قىلىشقا تا كەچكىچىلىك دېگەنلىكنىڭ ئۆزى كۈن پاتقىچىلىك ئارىلىقتا. بۇنىڭ مەنىسى يېيىش ئىچىشنى مۇشۇ ئىككى ۋاقىت ئارىلىقىدا تاشلاڭ، يېيىش ئىچىش ۋە بۇ روزىنىچۇ ئۇنىڭغا زىت كېلىدىغان ھەر قانداق ئامىللارنى قىلماڭ دېگەن بولدى. مەنىسى بۇ دەيدۇ. الدليل من السنة ما جاء عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال فيما يرويه عن ربه: يترك طعامه وشرابه وشهوته من أجلي. ھەدىستىن بولغان دەلىل قايسى دېسە، يۇقىرىقى قۇرئاندىن بولغان، كىتابتىن بولغان دەلىل، تۆۋەنكى ھەدىس شەرىپتىن بولغان. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن كەلگەن ھەدىس. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدى. نېمە دەپ؟ بىر نەرسە ھەققىدىكى رىۋايەت قىلغان رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۇنى ئۆز رەببىدىن. ھە، بۇ ھەدىس قۇدسىي ئىكەن دېگەن چىقتى. ئۆز رەببىدىن رىۋايەت قىلغان دېگەنلىكنىڭ ئۆزى ھەدىس قۇدسىي. ئەمما ھەدىس قۇدسىي دەپ بىر ھەدىس بار. بۇ ھەدىس قۇدسىي، بۇمۇ ئاللاغا نىسبەت بېرىلگەن ھەدىس بۇ. شۇڭا قال فيما يرويه عن ربه دېگەن شۇ. بۇ ئاللاغا مەنسۇپ ھەدىس قۇدسىي. لېكىن ئۇنىڭغا، بۇ، لېكىن ئۇنىڭچۇ قۇرئاننىڭ ھۆكمى بار. ئەمما ئۇ كالامۇللادىن ئەمەس ھەدىس قۇدسىي. مەسىلەن، يەنە مۇشۇ ھەدىس قۇدسىيغا ئوخشىغان بەزى ھەدىسلەر بار. مەسىلەن، سەھىھ مۇسلىمدا ئەبى زەردىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس بار. يا عبادي إني حرمت الظلم على نفسي وجعلته بينكم محرما فلا تظالموا دېگەندەكمۇ بىر ھەدىس بار. ئاشۇنىڭ ھەدىس قۇدسىي. بۇ ناھايىتى جىق ھەدىس قۇدسىيلار. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆز پەرۋەردىگارىدىن رىۋايەت قىلىپ، ئاشۇنىڭ ئۆزىنى ھەدىس قۇدسىي دېمەك ئەمدى بۇ. نېمە دەپ؟ تاشلايدۇ، تەرك ئېتىدۇ ئۇ سائىم، روزا تۇتقان ئادەم ئۆزىنىڭ يېمىكىنى، ئۆزىنىڭ ئىچىملىكىنى ۋە ئۆزىنىڭ ھالال بولغان شەھۋىتىنىمۇ مەندىن، مېنى دەپ، مېنىڭ رىزالىقىمنى ئىزدەپ تاشلايدۇ. دېدى. قاچان؟ مۇشۇ ئىككى ۋاقىت ئارىلىقىدا دېمەكچى دەيدۇ. سۈننەتتىن بولغان دەلىل بۇ. ئەگەر قەستەن تاشلىماي قېلىپ قالسا، روزا باتىل بولىدۇ. ئۇنىڭ غەيرىدە مۇشۇ ئىككى ۋاقىت ئارىلىقىدا يېيىش، ئىچىش ۋە باشقا مۇپتىراتنىڭ ئۆزىنى تاشلايدۇ دېمەكچى دەيدۇ. ئىجمادىن بولغان دەلىل، نقل الإجماع على ذلك ابن حزم وابن قدامة. بۇنىڭغا ئىجمانى بۇ ئىبن ھەزم، داۋۇد زاھىرى ۋە ئىبن قۇدامە بۇلارچۇ ئىجمانى نەقىل قىلدى دەيدۇ. ما يترتب على الإفطار عمدا بطعام أو شراب. ئەمدى قەستەن بىر ئىپتار قىلىۋاتقانلىققا، مەيلى يېمەك بىلەن بولسۇن، مەيلى ئىچىملىك بىلەن بولسۇن، قەستەن يەپ قويۇپتۇ، ئىچىپ قويۇپتۇ. ئەم بۇ ئاغزىنى ئېچىۋاتقان قارىتا نېمە بۇنىڭ تەرتىپ تاپىدۇ؟ ئۇنى شۇنداق قەستەن يەپ قويدى يا ئىچىپ قويدى، ئۇنىڭ قارىتا نېمە لازىم بولىدۇ؟ نېمە ئۇنىڭ تەرتىپ تېپىپ، نېمىنى قىلىش لازىم بولىدۇ دېگەندە، بىرىنچى، القضاء، ئۇ قازاسىنى قىلىش لازىم دەپتۇ. يلزم من أفطر بتناول الطعام أو الشراب متعمدا القضاء، وعلى هذا عامة أهل العلم. أما الكفارة فلا تجب عليه، وهو مذهب الشافعية والحنابلة، ورجحه ابن المنذر والنووي، واختاره ابن عثيمين. لازىم كېلىدۇ. تائام ياكى شارابنى، يېمەكلىك يا ئىچىملىكنىچۇ قەستەن مۇشۇنىڭغا بېرىلىش بىلەن ئېغىز ئېچىپ قويغان ئادەمگە قازا لازىم كېلىدۇ دەيدۇ. من أفطر ھەممىسى جۈملە مەپئۇلۇن بىھ. القضاء پائىلى. نېمىنىڭ؟ يەلزەمۇنىڭكى. لازىم كېلىدۇ. قەستەن يېيىش يا ئىچىشكە بېرىلىش بىلەن، يېيىش ئىچىش بىلەن ئېغىز ئېچىپ قويۇشقا، ئېغىز ئاچقان ئادەمگە قازا لازىم كېلىدۇ دەيدۇ. بىر كۈنگە بىر كۈن قازا لازىم كېلىدىكەن-دە. بۇنىڭغا ئەھلى ئىلىمنىڭ كۆپىنچىسى مۇشۇ كۆز قاراش ئۈستىدە. ئەمما كاپپارەت ئۇنىڭغا ۋاجىپ ئەمەس دەيدۇ. بۇ شاپىئىچىلار ۋە ھەنبەلىيچىلارنىڭ كۆز قارىشى بۇ. بۇنى ئىبنى مۇنزىر، ئىمام نەۋەۋى تەرجىھ قىلدى ۋە ئۇنىچۇ ئىبنى ئۇسەيمىن ھەم ئىختىيار قىلدى دەيدۇ. بۇنىڭ دەلىلى نېمە؟ بۇ قازا ۋاجىپ، ئەمما كاپپارەت ۋاجىپ ئەمەس دېگەن دەلىل نېمە دېسە، أما القضاء فقياسا على المريض والمسافر اللذين أوجب الله عليهما القضاء مع وجود العذر، فلأن يجب مع عدم العذر أولى. ئەمما قازانىڭ ۋاجىپ بولۇشى بۇ كېسەل ياكى مۇساپىرغا قىياس قىلغانلىقنىڭ جەھىتىدىن دەيدۇ. كى بۇ كېسەل ۋە مۇساپىر، ئاللا بۇ ئىككىسى ھەققىدە قازانى بېكىتكەن، قازانى ۋاجىپ قىلغان. ئۆزۈر بولغان تۇرۇقلۇق. ئۇ ئۆزۈر بولمىغان ئادەمگىچۇ ئۇ قازا ئەلۋەتتە، من باب أولى، ئەلۋەتتە ۋاجىپ بولىدۇ دەيدۇ. ئۆزرىسى بارلىقى مانداق بولغان يەردە ئۆزرىسى يوقلارغا قازا ۋاجىپ بولمىسا بولامتى؟ ئۆزرىسىز قەستەن يەپ ئىچىپ قويغانلارغا ئۇنىڭغا ئەلۋەتتە قازا ۋاجىپ. ئۆزرىلىك ئادەملەرگە ۋاجىپ بولغان يەردە ئۆزرىسى يوقلارغىچۇ ئەلۋەتتە من باب أولى ۋاجىپ بولىدۇ دەيدۇ. وأما عدم وجوب الكفارة فدليله. ئەمما كاپپارەتنىڭ ۋاجىپ ئەمەس ئىكەنلىكىنىڭ دەلىلى. بۇنىڭ كاپپارەت يوق، پەقەت قازالا ۋاجىپ بولىدۇ دېگەن. ئۇنىڭ دەلىلى نېمە دېسە، ئۇنىڭ دەلىلى عدم ورود نص من الكتاب أو السنة يوجب ذلك، والأصل براءة الذمة. ئەمما كاپپارەت ۋاجىپ بولمايدۇ دېگەننىڭ دەلىلى، بۇنىڭ قۇرئان ۋە ھەدىستىنچۇ بىر نەس، ھۆججەت يوق، ئايەت ۋە ھەدىس يوق بۇنىڭغا، نەس كەلمىگەنلىك. ئەسلى زىممەتنىڭكى نېمىسى، بۇنىڭكى ئۆشنىسى، ئۇنىڭ گەدىنىنىڭكى، ئۇنىڭدىنچۇ بۇ خالىي بولۇشى. ئۇ ئەسلى بوش. ئۇ ۋاجىپ بولۇش، ئۇ ئەسلى ئەمەس-دە. ۋاجىپ بولۇش ئەسلى ئەمەس. ئەسلى بولۇش نېمە؟ ئۇ كاپپارەتنىڭ كېلىشى، ۋاجىپ بولۇشى ئەسلى ئەمەس. ئەسلى ئۇنىڭ زىممىسى بوش بولۇش. بۇ ئەنە جازا كەلگەندىن كېيىن ئەنكى بۇ كاپپارەت كېلىدىغان گەپ. نورمالدا بىكاردىن بىكار كاپپارەت كېلىپ قالمايدۇ. بۇ كاپپارەت ئەسلى دېگەننى زىممە ئەسلى، بەرىئ بولۇش ئەسلى. كاپپارەتنىڭ كېلىشى خىلاپىل ئەسلى. بۇ خىلاپىل ئەسلىنىڭ سابىت بولۇشى قاچان دېگەندە بىر دەلىل بولغاندا خىلاپىل ئەسلى سابىت بولىدۇ. ئىككىنچى، عدم صحة القياس على الجماع في نهار رمضان، فقد ورد النص في الجماع وما سواه ليس في معناه، لأن الجماع أغلظ. ئىككىنچى، بۇ قىياسنىڭكى دۇرۇس ئەمەس ئىكەنلىكى جىماغا. بۇ قەستەن يەپ ئىچىشنىڭكى ئۆزىنى قىياس قىلغىلى بولمايدۇ، جىماغا قىياس قىلغىلى بولمايدۇ. قىياسنىڭ دۇرۇس ئەمەس ئىكەنلىكى جىماغا. كۈندۈزنىڭ رامىزاننىڭ كۈندۈزىدە. چۈنكى ئۇ كىتابى سۈننەتچىدۇ، بۇ جىما ھەققىدە نەس كەلدى. بىر ئادەم بۇ خىل نېمىلەر بىلەن، مۇپتىراتلار بىلەن، جىمادىن ئىبارەت، بۇنىڭ بىلەن بىر بېرىلسە، بۇنىڭ بىلەن مەشغۇل بولسا، بۇنىڭغا كاپپارەت كېلىدۇ دېگەنگە بۇنىڭغىچۇ نەس بار جىمادا. ئەمما ئۇ جىمانىڭ باشقىسى، ئۇ قەستەن يەپ ئىچىش، ئۇ بۇ، ئۇ جىمانىڭ مەنىسىدە ئەمەس. شۇڭلاشقا ئۇنى قەستەن يەپ ئىچىشنىڭ ئۆزىنى شۇ جىماغا قىياس قىلىش دۇرۇس بولمايدۇ، قىياس قىلغىلى بولمايدۇ دەيدۇ. چۈنكى جىما ئۇ قەستەن يەپ ئىچىش قارىغاندا رامىزاننىڭكى روزا كۈندۈز ئارىلىقىدا. ئۇنىڭ قارىغاندا بۇ جىماچۇ شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئېغىرراق، قاتتىقراق دەيدۇ. ئىككىنچى، يەنە ئۇ نېمە؟ ئۇنىڭ دەلىلى نېمە؟ ئەل ئىمساكۇ. بۇنىڭ قازا ۋاجىپ بولىدۇ، دېدى بىرىنچى. قەستەن يەپ ئىچكەن ئادەمنىڭ ئۆزىگە بىر كۈن، بىر كۈن قازاسى كېلىدۇ. ئىككىنچى، ئەل ئىمساك. ئەم بۇ ئادەم قەستەن يەپ ئىچىپ قويغاندىن كېيىن سائەت پېشىننىڭ ئالدى كەينىدە قەستەن يەپتۇ. ئاللا ساقلىسۇن. يا ئۇنىڭ ئالدى كەينىدە يەپتۇ، بىردە بىر ئۇنىڭغا سەل قاراپ. ئۇنىڭغا ئەم ئېغىزىمنى ئاچقاندىكىن تايلىقىنا ئېچىپ ئاتمايمەنمۇ، تازا بولساڭ گەدەڭگىچە دەيدىغان گەپ باركەن. ئاغزىمنى ئېچىپ يەپ ئىچىۋېرەيغۇ دېمەيدۇ. يەۋەتكەن بولسا شۇ ۋاقىت قەستەن، ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئاساسەن ئاغزىنى يۈگەنلەپ، ئاغزىنى ئۆزىنى كونترول قىلىپ تۇتۇپ تۇرىدۇ. ئەمما ئىشىك ئېچىلدى دەپلا يېۋاتسام بولدى دېسە بولمايدۇ. ئەل ئىمساك ۋاجىپ بولىدۇ. ئىمساك تەرتىپ تاپىدۇ. يلزم من أفطر بتناول الطعام والشراب متعمدا الإمساك بقية يومه. وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة الحنفية والمالكية والشافعية والحنابلة، وهو قول الظاهرية، وإليه ذهب جماهير أهل العلم، وذلك لأنه أفطر بدون عذر، فلزمه إمساك بقية النهار، وفطره عمدا لم يسقط عنه ما وجب عليه من إتمام الإمساك. ئىمساك تەرتىپ تاپىدۇ بۇنىڭغا. قەستەن بىر ئادەم بۇ رامىزاننىڭ كۈندۈز ئارىلىقىدا يەپتۇ، ئىچىپتۇ. قادا تەرتىپ تاپىدۇ. ئىككىنچى، ئىمساك تەرتىپ تاپىدۇكى، ئۇنىڭدىن كېيىن ئاغزىنى ئوبدان يۈگەنلەپ، ئاغزىنى ئېتىپ، كەللە ئېچىۋەرمەي قويۇپ، يەپ ئىچىۋالماي تۇتۇپ تۇرىدۇ. لازىم كېلىدۇ. تاماقنى ياكى ئىچىملىكنى ئۇنىڭغا بېرىلىش بىلەن، يېيىش ئىچىش بىلەن، بېرىلىش بىلەن ئىپتار قىلىۋاتقان ئادەمگە قەستەن يەپ ئىچىش بىلەنچۇ، بېرىلىش بىلەن ئىپتار قىلىۋاتقان ئادەمگە ئىمساك لازىم كېلىدۇ. ئۆزىنىڭ كۈننىڭ قالغىنىدا ئۆزىنى كونتروللۇق قىلىپ، ئۆزىنى تورمۇزلاپ، ئۆزىنى تۇتۇپ تۇرۇش لازىم كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئەمما ئوبدان ئاغزىمنى ئېچىۋالدىم، يەپ ئىچىۋېرەيچۇ، تايلىقىنا، بىر كۈنۈم بۇزۇلۇپتۇ، قازاسىنى قىلىپكەنمەنغۇ مېنى بىر كۈن، دەپ، قالغىنىدا، كۈننىڭ قالغىنىنى يەپ ئىچسە بولمايدۇ. بۇ تۆت مەزھەپ پېشۋالىرىنىڭ بىرلىكلىشىشى بىلەن بولغان مەسىلە. ۋە زاھىرىي مەزھەپنىڭ بۇ بىر سۆزى بار بۇ، بۇ مۇشۇنداق دېگەن، مۇشۇ قاراشتا. بۇنىڭغا ھەم ئەھلى ئىلىمنىڭ كۆپىنچىسى ھەم مۇشۇ خىل كۆز قاراشتا. ئاشۇنداق بولۇش، چۈنكى ئۇ ئۆزرىسىز قەستەن ئىپتار قىلىپ قالدى-دە بۇ. قەستەن ئىپتار قىلدى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭغا بۇ كۈندۈزنىڭ قالغىنىغا دا ئۆزىنى تۇتۇۋېلىش مەجبۇر بولىدۇ. لازىم بولىدۇ بۇنىڭغا. ئۇنىڭ بۇ قەستەن ئىپتار قىلغانلىقى بۇ ئىمساكنى، كۈن ئولتۇرغۇچىلىق شۇ كۈننىڭكى ھەق ھۆرمىتىگە رىئايە قىلغانلىقىنىڭ جەھىتىدىن، ئىمساكنى تامام قىلىشتىن ئىبارەت گەدىنىگە ۋاجىپ بولغان نەرسىنى بۇنىڭ قەستەن ئاغزىنى ئېچىپ قويغانلىقى چۈشۈرۈۋېتەلمەيدۇ بۇ. ئەمما ئوبدان ئاغزىم ئېچىلىپ تۇرۇپ، مەن يەپ ئىچىۋالاي دېسە بولمايدۇ. شۇ كۈننىڭ ھەق ھۆرمىتىنى قىلىپ، كۈن ئولتۇرغان قەدەر باشقا ئەھلى مۇسۇلمانلار، تا شۇ ھەممىسى بىردەك ئېغىز ئاچقان قەدەر شۇ ۋاقىتنى ساقلاپ، ئۇ يېمەي ئىچمەي تۇرۇپ تۇرىدۇ دەيدۇ. ئۇنىڭ ھەرگىز بۇ ئىمساكنى تا شۇ كۈن ئولتۇرغان قەدەر تامام قىلىشتىن ئىبارەت ئېنىڭغا ۋاجىپ بولغان نەرسىنى بۇنىڭ قەستەن ئاغزى ئېچىپ، يەپ ئىچىپ قويغانلىقى كۈندۈز ئارىلىقىدا چۈشۈرۈۋېتەلمەيدۇ. بۇ كۈندۈزنىڭ قالغىنىدىچۇ ئىمساك قىلىش، ئۆزىنىڭكى مۇپتىرات سالاسىدىن تۇتۇۋېلىش ۋاجىپ بولىدۇ، لازىم بولىدۇ دەيدۇ. تناول الطعام والشراب نسيانا. يەپ ئىچىشكە ئۇنتۇلغان ھالدا بېرىلىش. بىر ئادەمنىڭ يەپ ئىچىشى، رامىزاننىڭ روزىسىنىڭكى، رامىزاننىڭ كۈندۈز ئارىلىقىدا يەپ ئىچىشكە ئۇنتۇلغان ھالدا بېرىلىش. بۇ قانداق؟ من أكل أو شرب ناسيا فلا شيء عليه ويتم صومه. ذهب إلى ذلك جمهور أهل العلم من الحنفية والشافعية والحنابلة. بىر ئادەم ئۇنتۇغان ھالدا يەپتۇ ياكى ئىچىپ قاپتۇ. ئۇنىڭغا ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. ئۇ ئادەم ئۆزىنىڭ روزىسىنى تولۇقلاۋەردى، ئاشۇ پېتى داۋاملاشتۇرۇۋەردى. روزىسى روزا بولۇۋېرىدۇ، چاتاق يوق. بۇنىڭغا ھەنەپىيچىلەر، ھەنەپىي ئۆلىمالىرى، شاپىي ئۆلىمالىرى ۋە ھەنبەلىي ئۆلىمالىرى، مۇشۇلاردىن بولغان ھەممىسى، جۇمھۇر ئۆلىمالىرىچۇ مۇشۇ كۆز قاراش ئۈستىدە دەيدۇ. بۇنىڭ قۇرئانى كەرىمدىن بولغان دەلىل نېمە دېگەندە، عن ابن عباس رضي الله عنهما قال: فأنزل الله تعالى: لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت، ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. قال، أي الله سبحانه وتعالى: قد فعلت. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ كىشى، ئاللا ئەززە ۋە جەل تۆۋەنكى ئايەتنى نازىل قىلدى. ئاللا بىر جان ئىگىسىنى پەقەتلام ئۆزىنىڭ تاقەت دائىرىسىنىڭ ئىچىدىكى نەرسىگە تەكلىپ بېرىدۇ. ھەرگىز كۈچى يەتمىگەن ئىشكە، قىلالمايدىغان، دېيەلمەيدىغان، ئۇنىڭغا قەدەم قويسا قويالمايدىغان مانداق ئىشلارغا تەكلىپ بەرمەيدۇ. پەقەت ئۆزىنىڭ تاقەت دائىرىسىنىڭ ئىچىدىكى، ئۆزىنىڭ شۇ كۈچىگە لايىق تەكلىپ بېرىدۇ. لَهَا مَا كَسَبَتْ وَعَلَيْهَا مَا اكْتَسَبَتْ. ئۇ جانغا ئۆزىنىڭكى كەسەبەت، قىلغىنى بار، كەسىپ قىلغىنى بار. ئۇ جاننىڭ پايدىسىغىدۇر. ئۇ جان ئۆزى قىلغان نەرسىسى. ۋە ئۇ جاننىڭ زىيىنىغا ئۇ جاننىڭكى يەنە شۇ كەسىپ قىلغان نەرسىسى. كەسەبە، ئىكتەسەبە. كەسەبە ئەسلىسى بۇ ئىكتەسەبە بىلەن، بۇنىڭ ئىكتەسەبە بىلەن كەسەبەنىڭ پەرقى، بۇنى دوكتور پازىل سالىھ سامىررائى دەپ ئىراقلىق بىر دوكتورنىڭكى، ئەللامە دوكتور دەپمۇ قويدى ئۇ ئادەمنى. ئىككىسىنىڭ پەرقى كەسەبە بىلەن ئىكتەسەبەنىڭ. كەسەبە دېگەن كەسىپ ياخشىلىقتىنمۇ ۋە يامانلىقتىن بولىدىكەن-دە. چۈنكى كەسىپ نېمىدىنچۇ سەل تېزراق بولىدىكەن. ئىكتىساب بىر ئاز ئۇنىڭدا تەئەققۇل، تەئەممۇل ۋە ئىجتىھات بولىدىكەن-دە. ئىككىسىنىڭ پەرقى شۇكەن. ئۇ ئادەم ئۈچۈن، ئۇ ئادەمنىڭكى كەسىپ قىلغىنى بار. يەنى قولغا كەلتۈرگىنى بار. ۋە ئۇ ئادەمنىڭ زىيىنىغا ئۇ ئادەمنىڭمۇ ئۆزىنىڭچۇ كەسىپ قىلغىنى بار. بۇنىڭدا مەزمۇن بىراز چوڭقۇرراق، بەك بۇنىڭغا كىرىپ كەتمەيلىك. ھەي خۇدايىم، بىزنى بىز ئۇنتۇپ قالساق، بىزنى ھەرگىز جازاغا تارتىۋەتمىگىن ياكى خاتا قىلىپ قاپ قالساق، دەپ. لا تۇئاخىزنا ئىن نەسىنا. ئەگەر ئۇنتۇپ قالساق، دەپ، بۇنى ئۇنتۇپ قېلىپ، ئادەم يەپ ئىچكەن بولسا، ئايەتنىڭ روھىغا بىنائەن، بۇ نېمە ئەمەس، بۇنىڭ ھېچقانداق بىر جىنايەت بولۇپ كەلمەيدۇ. روزىسىنى شۇ كەينى ئۇزۇن داۋاملاشتۇرۇپ تۇتۇۋەرسە بولۇۋېرىدۇ، دەيدۇ. قال، ئەي ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، قەد پەئەلت. يەنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى مەن قىلدىم، ئۇ ئادەمنى مەن ئۇنتۇردۇم دېمەكچىكەن دە گەپتە. مەن ئۇنتۇردۇم. ئۆزى ئۇنتۇپ قالغان، لېكىن ئاللا ئۇنتۇرغان. ئاللا ئۇنتۇردى. شۇڭا ئۇ ئادەم بۇ ئۇنتۇش ئۆزىدىن بولمىدى-دە. ئۆزى تاللاپ بولمىدى. شۇڭا ئۇنىڭغا ھېچقانداق بىر، ئۇنىڭغىچۇ مەسىلە كەلمەيدۇ، ھېچقانداق جازا بولمايدۇ، روزىسىنى داۋام قىلىۋەرسە بولىدۇ دېمەكچى دەيدۇ. ئەم سۈننەتتىن بولغان دەلىل، ئەن ئەبى ھۇرەيرەتە رەزىياللاھۇ ئەنھۇ، ئەننە نەبىيە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە قال، مەن نەسىيە ۋە ھۇۋە سائىمۇن فەئەكەلە ئەۋ شەرىبە فەليەتىممە سەۋمەھۇ. فەئىننەما ئەتئەمەھۇللاھۇ ۋە سەقاھ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېدىكى، كىمكى ئۇنتۇپ قالسا، ئۇنتۇپ قاپ، ئۇ ئادەم روزا تۇتقان ئادەم ئىكەن، بولمىسا ئۇ ئادەمنىڭ ھالى قانداق ئىكەن دېسە، ھالى روزا تۇتۇپتىكەن. ئۇنتۇپ، روزا تۇتقان ھالدا ئۇنتۇپ قېلىپ، يەپ قېپتۇ يا ئىچىپ قېپتۇ. ئۇ ئادەم فەليۇتىممە سەۋمەھۇ، ھە؟ فەليەتىم دەپ قېپتۇق. فەليۇتىممە سەۋمەھۇ. ئۇ ئادەم ئۆزىنىڭ روزىسىنى تامام قىلسۇن، ھېچقانداق مەسىلە يوق دەيدۇ. شۇڭا ئۇنى ئاللا يېگۈزدى ۋە ئاللا ئىچكۈزدى ئۇنىڭغا. دېمەك، ئۇنى ئاللا قىلدى. ئۆزى خالاپ، ئۆزى تاللاپ قىلغان يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭغا مەسىلە، جازا كەلمەيدۇ. ھېچقانداق مەسىلە بولمايدۇ. روزىسىنى تامام قىلىۋەرسە بولىدۇ دەيدۇ. ما يەدخۇلۇل جەۋپە مىن غەيرى قەستىن. مەقسەتسىز ئادەمنىڭ ئىچكى ئورگانىزم، ئىچكى ئەزاغا، يەنى قورساققا كىرگەن نەرسە. بۇنىڭ ھۆكمى نېمە دەيدۇ. ما يەدخۇلۇ جەۋپەس سائىمى بىلا ئىختىيارىن مىنھۇ كەغۇبارىت تەرىقى لا يۇپەتتىرۇھۇ. روزا ئادەمنىڭ ئىچكى ئەزا قورسىقىغا كىرىپ كەتكەن نەرسە. ئۇ ئادەمنىڭ ھېچ تاللاپ ئەمەس، ئۆزى ئىختىيار قىلىپ ئەمەس، ئىختىيارسىز كىرىپ كېتىپ قېپتۇ. يا مۇنداق بىر توۋلاپتۇ، يا مۇئەززىن ئاخۇن بولسا ئەزان ئوقۇۋېتىپتۇ، مەسىلەن. شۇنداق بىر شامال چىقىپ كېتىپلا، ياكى بىر شامالدا ئۇچۇپ، يا ئەخلەت-تۇخلەت بىر نەرسە كىرىپ كېتىپ قاپتۇ. ياكى ئۇنىڭدىن باشقا بىر ھاشارات بىر نەرسە كىرىپ كېتىپ قاپتۇ. قانداق بىر نەرسە؟ ئەمما ئىختىيارسىز. كەغۇبارىت تەرىقى. مەسىلەن، يولنىڭكى توپىلىرىغا ئوخشاش، چاڭ-توزانغا ئوخشاش. لا يۇپەتتىرۇ. بۇ گەرچە ئۇنىڭ قانىغا ئىختىيارسىز، مەقسەتسىز كىرىپ كەتكەندىن كېيىن، كىرگەن بولسىمۇ مەقسەتسىز بولغاندىكىن، ھېچقانداق ئۇ روزىغا تەسىر قىلمايدىكى، رامىزاننى بۇزۇپ قويمايدۇ دەيدۇ. ئۇنىڭغا بولغان دەلىل نېمە؟ الدليل إجماع أهل العلم على ذلك. وممن نقل الإجماع ابن المنذر وابن حزم وابن قدامة والنووي والخرشي. بۇنىڭغا بولغان ئەھلى ئىلىمنىڭ ئىجماسى، دەلىل ئاشۇ. بۇ ئىجمانى نەقىل قىلغانلارنىڭ قاتارىدىن تۆۋەنكى بۇ ئۆلىمالار. حكم ابتلاع الصائم ريقه. ئىبتىلائۇ دېيىلىپ قاپتۇ. ئۇ زىر بولۇشى كېرەك. حكم ابتلاع الصائم ريقه. روزىلىق ئادەمنىڭ ئۆزىنىڭ تۈكۈرگىنى يۇتۇپ كېتىشىنىڭ ھۆكمى. مۇزاپ، مۇزاپ، ئۇ مۇزاپ ئىلەي. يەنى مۇزاپ، الصائم مۇزاپ ئىلەي. ئىزاپە تاتابۇنىڭ قاتارىدىن بۇ. حكم ابتلاع الصائم ريقه. ابتلاع الريق لا يفطر ما دام لم يفارق الفم ولم يجمعه. ئەمدى تۈپۈرۈكنى يۇتۇپ كېتىپتۇ. ئۇ تۈپۈرۈكنى يۇتۇپ كەتكەنلىكنىڭ ئۆزى روزىنى بۇزۇپ قويمايدۇ. قاچانكى بۇ ما دام لم يفارق الفم، قاچان بىر ئېغىزلىكلا مۇنداق ئايرىلمىغان بولسا، ئەگەر تۈكۈرۈۋېتىپ، ئۇ تۈكۈرگەن تۈكۈرۈكنى قايتا ئېلىۋالسا، ئۇ بۇزۇلىدۇ. مادامىكى ئېغىزدىلا ئايرىلمىسا دېگەن، ئاشۇ ئېغىزنىڭ ئىچىدىلا بولغان بولۇپ، ئۇنى كېتىپتۇ، مەسىلە يوق ئۇنىڭ دەيدۇ. ماشائاللا، بۇ شەرىئەتۇل غەررانىڭكى نېمە دېگەن كەڭ داغدام يول بۇ. بولمىسا بۇ ھەر دائىم ئاغزىمىزدىمۇ تۈپۈرۈك، نەملىك ۋە بىر نەملىك بولسۇن ئۈچۈن، گەپ قىلىش قولاي بولسۇن ئۈچۈن، خۇددى بىر ئۆزىگە لايىق بىر خىل ھېلىقى مايدا مايلاپ بەرگەندەك، بۇ تۈپۈرۈكنىڭ ئەمدى ئالاھىدىلىكى، ماشائاللا. بۇ ئېغىزىمىز بۇنىڭدىن خالىي بولمايدىغان ئەھۋال تۇرسا بۇ. بۇ ھالەتنىڭ ئۆزىدە ئەگەردە بۇ ھەر دائىم ئېغىزدىن بۇ تۈپۈرۈك خالىي بولمايدۇ. ھەمىشە بولىدۇ ئەمدى. بۇ ۋاقىت يۇتۇپ كېتىش نورمال ئەھۋال. ئەگەر مانا يۇتۇپ كەتكەن بولسا، مۇشۇ يۇتۇپ كەتكەنلىكنىڭ ئۆزى شۇ تۈپۈرۈكنى ئېغىزنىڭ ئىچىدە بولغان ھالدا، رامىزان بۇزۇلدى ئۇ بۇ دەپ قالغان بولسا، بۇ نۇرغۇن ئادەمنىڭ روزىسى بەلكىم بۇزۇلۇپ قالغان بولىدۇ. نېمە دېگەن كەڭچىلىك بۇ. مانا. ئېغىزلا ئايرىلمىغان بولسا، ئېغىز ئىچىدە تۇرۇپ يۇتۇپ كەتكەن بولسا مەيلى. ئەگەر تۈكۈرۈۋېتىپ، ئۇ تۈكۈرۈكنى بىر قاچىدەك بىر نەرسە تۈكۈرۈپتۇ ياكى ھالقىنىغا تۈكۈرۈپتۇ، مەسىلەن، قايتا ئالغان بولسا، ئېلىپ ئىچىپ كەتسە، يۇتۇۋەتسە، ئۇ بۇزۇلىدۇ. مادامىكى ئېغىزدىن ئايرىلمىغان بولسا، ئۇ ھېچقانداق بولمايدۇ. ئۇ رامىزاننى بۇزۇپ قويمايدۇ دەيدۇ. ولم يجمعه، ۋە ئۇنىچۇ، ئۇ جەمئىي قىلمىسا، ئۇ نېمىنى؟ ئۇ تۈپۈرۈكنى قايتا جەمئىي قىلىپ، ئۇ ئېغىزغا ئالمىسا، ھېچقانداق بولمايدۇ دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل، إجماع أهل العلم على ذلك. وممن نقل الإجماع الماوردي وابن حزم والنووي وابن مفلح. بۇنىڭغا بولغان ئەھلى ئىلىمنىڭ ئىجماسى. بۇ ئىجماغا نەقىل قىلىنغان قاتارىدىندۇر تۆۋەنكى مۇشۇ تۆت مەزھەپ پېشۋالار دەيدۇ. پېشۋا ئالىملار. حكم من ابتلع ما بين أسنانه وهو صائم. ئەمدى ئۆزىنىڭ چىشىنىڭ ئارىلىقىدىكى نەرسىنى يۇتۇپ كەتكەن ئادەمنىڭ ھۆكمى. ئۇ ئادەم روزا تۇتقان بولمىسا، ئۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ دېگەندە، ابتلاع الصائم ما بين أسنانه مما لا يمكن لفظه. ئۇ نەرسە قانچىلىك مىقداردا ئىكەن دېسە، روزىلىق ئادەمنىڭ يۇتۇپ كەتكەنلىكى، چىشىنىڭ ئارىسىدىكى، ئۆزىنىڭ چىشىنىڭ ئارىسىدىكى نەرسىنى روزىلىقنىڭ يۇتۇپ كېتىشى. ئۇ بىر نەرسىنىڭ قاتارىدىنكى، ئۇنى مۇنداق پۈت دەپ، لەفز دېگەن مۇنداق ئېغىزدىن چىققانلا نەرسە ھەممىسى لەفز. أكلت التمرة ولفظت النوى دەپ قويىدىكەن ئەرەبلەر. مەن خورمىنى يېدىم، مەن ئۇرۇقچىسىنىچۇ پۈت دەپ مۇنداق ئېغىزىمنى چىقىرىۋەتتىم دەپ. شۇڭا لەفز دېگەنلىكنىڭ ئۆزى ئېغىزدىن چىققانلا لەفزنىڭ ھەر قاندىقى لەفز بولىدۇ-دە. مۇپىد بولسۇن، غەيرىي مۇپىد بولسۇن، ئېغىزدىن چىققانلا نەرسە ھەممىسى لەفز. ئەمما يەنە بىر نەرسىنىڭ قاتارىدىنكى مۇمكىن بولمايدۇ، ئۇنى مۇنداق تۈكۈرۈپ، مۇنداق قىلىپ، ئېغىزدىن چىقىرىۋېتىش مۇمكىن بولمايدۇ. نەقەدەر كىچىكلىكتىن، مەسىلەن، ئۇ چىشنىڭ ئارىسىغا كىرىۋالغان نەرسە. ئۇنى ئۆزى يۇتۇپ كەتكەن بولسا، بۇنىڭ ھۆكمى قانداق بولىدۇ دېسە، من ابتلع ما بين أسنانه وهو صائم وكان يسيرا لا يمكن لفظه مما يجري مع الريق فصومه صحيح. بىر ئادەم چىشىنىڭ ئارىلىقىدىكى نەرسىنى يۇتۇپ كېتىپتۇ. ئۇ روزا تۇتقان بولمىسا، ئۇ ئادەمنىڭ ھالى سائىم ئىكەن. ئۇنى ھېلىقى تۈكۈرۈپ ئېغىزدىن چىقىرىۋاتقان دەرىجىدە، ئۇنى تۈكۈرۈۋېتىش مۇمكىن بولمايدىغان نەرسە، كان يسيرا. يەسىر دېگەنچۇ بەك كىچىككەن، بەك ئۇششاق، بەك كىچىككەن ئۇ. بەك ئاددىي ئۇ چىشنىڭ ئارىلىقىغا چىققان نەرسە. بەك ئازكەن ياكى ئۇنى تۈكۈرۈۋېتىش مۇمكىن ئەمەسكەن. ئۇ بىر نەرسىنىڭ قاتارىدىن كېيىن ئېقىش تاپىدۇ بۇنىڭ ھۆكمى. بۇ نەرسە تۈكۈرۈكلەر لېكىنلا مېڭىپ يۈرىدۇ بۇ. تۈكۈرۈكلەر. نەقەدەر كىچىكلىكتىن، نەق تىلغا ئۇرۇنۇپ، ئۇ بۇ قىلغان ئەمەس. ئۇ بىر نەرسىنىڭ قاتارىدىن جارى بولىدۇ، ماڭىدۇ بۇ ئېغىزدا تۈكۈرۈك بىلەن. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭدىن ئىنسان قۇتۇلۇش مۇمكىن ئەمەس. ئۇنىڭ روزىسى يەنە دۇرۇس دەيدۇ. ئەگەر شۇ نەرسە نەقەدەر كىچىك بولسا، چىشنىڭ ئارىلىقى نەرسە كەتسىمۇ، ئۇنىڭدا مەسىلە يوق دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، الدليل إجماع أهل العلم على ذلك وممن نقل الإجماع ابن المنذر. بۇنىڭغا ئەھلى ئىلمنىڭ ئىجماسى. بۇ ئىجمانى نەقىل قىلغانلارنىڭ قاتارىدىن ئىبن مۇنزىر. ولأنه لا يمكن التحرز منه فأشبه الريق. ۋە يەنە بۇ چىشنىڭ ئارىلىقى بۇ نەرسە بولسا، ئۇنىڭدىن قۇتۇلۇش مۇمكىن بولمايدىغان نەرسە. ئۇ ھەر دائىم تاماق يەپ ئىچكەندىن كېيىن، مەسىلەن، چىشنىڭكى ئۇششاق ئەيامى كاۋاكلىرىدا ئۇششاق بىر نەرسە قېلىپ قالغان ئىش، ئۇ ئادەتتىكى ئەھۋال. بۇنىڭدىن قۇتۇلۇش مۇمكىن بولمايدىغان ئەھۋال. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ تۈكۈرۈكنىڭ ھۆكمىدە بولغان بولىدۇ. تۈكۈرۈككە ئوخشىشىپ قېلىپ قالدى دەيدۇ. ئۇنىڭ ھېچقانداق سەلبىي تەسىرى بولمايدۇ. روزىنى بۇزمايدۇ، ئىنشاللا دەيدۇ. خوش، دەرسىمىز ۋاقتى ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن چەكلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.